نصبح كل نجر تزاجج خنيعي زنا الخي نعي خي بقى تستخاخل خنيعي أنا وأنت تستخاخل خمس صباح زهبكي صباح نايدستنا على سلسخانة كل نجر بروجرام اللي نعي تستخاخل كنعي حزخ نجره كي خيال نيلو نيلو كايلة بيت الهم تناجر ولا بيت الهم كعا بك دقة زي بالليك حدر دقة زي بالليك حدر بتحقواس مالتي انتي مسلكم سكوبا موتو انتي خجور الله سلام سلام كلكم تخاتاتلكيني زيد حاوش شويت كميل لكم أنا سلام عن لخو سجاويرين مسكن كم سلام للغلا سلام كتكونون بعلتم اللي تسفية أنا ناد عليك سيحي زي ما زلكم مالتي إلى مول رئيخ موتخينكم بأليكس دقيم كل التورحمنا سلسة ورحمنا خدو يوم مسلي اللي بزح يكون نزلوت مع التتاتي يقويلا كشع حزي سلام كخونو يناولنا سلام كخونو ناوزنا ورقوكم اللسو ناولنا نتسبنا نيرنا جن أوارح قصير الله بيانس كل تورحمس ودي أمر لولا سلسة ورحمنا خدو يوم مالتيو النقش على هذه زون نفسنا عن كمت ناولنا يوز حسبنا نقدر ناول نقدر يوز خير زلوا سلام قانون أو دنارمكم لسوا أي مثلني مالتي نقدر يوز خير زلوا منهم أنفت أيرخونا لن خم خينو حزونا كلي عد خجشو نتزاجي يوم مالت بقى عن كيدنا عنا ولو يوم تمالون بوليس كتوع منامن يلوم نفرارهم نريونا عليك نللنا نداقي كاين جن أيقون لن بترت على استطارت أراملو امنت زي ولون ساعتهم وسيلو مهانو زي فلت باسبورتهم النفرارهم يش عجزا مفتاش يش على داق خميل النفرارهم زنا مراريخمهم إن أنا معنتي نم حلال فوق أنا ورا عليك سكعابك عن حناسي بقى قديفنا يلنا سلا باسبورتس بقى قديفنا يلنا مالتي كالي أمنا لو وسيدو مولو كالي أمنا لو بقى حزقين كالي هيوت كالي حدش يناني جمر سيتاتك قديفنا كالي حدش وزينا خن كيدينا طرينا إخوم أوزق عالسلاخ سو منسكن كيدينا أيزلنا ولا نيرو مالتي قديفو خلق لهم منم لسارة أولو وسدو منم كيف لتا متألمتا كخونو يوم ساتم كخونو يوم لموال يلوز شرحه نليلنا نداكي متألمتا لا تقلم كوينيجين ساتم كم زي وسدو مرة جاجت أمسرخ مسكال أوغن أستيمكواس أي حزن كشعدا حقبا شعدا غالي بخوات صحية النبلة ينيرو لما حنتي نام حلال فزنا راجن أنا سي لمزة تمزة لو خانة تخانة بدا بليلي زي خلني انتي لي بوليس لسوع خا كم كيرا للسي بدلت نسي بوليس سوي عايت حزانية لا المزة تمزة أنا للي بوليس كيرا كتحزة أي خلينية نتفايت فعل توصلي وسد يجينا على نيرو مالتي كلي خدي لا تزارع نيروس حزقين حاسة وحمزي للتزارع بخمي مسلكم ليلي الحالي لي خناسي من مساتم زي وصلوا ولا خانوا يقولوا يوم ملؤ من السيب اللي بوليس أوي عزيز أوي أسنعي الجدادة شكل كمز لمتاعي ساتم وصلوا نجار لي ولا ممتهم نجار كمز لمتى تكلم لمتى كمزي إلاسي مسرج عليه ولا سطمسي كما جرى لعينته يحاسبين بر فوت خي مسلكم كم ذي زلمة مالتيو أنا لما أنتي بقى بحدش نجارينا مزيناني أنا رأيوتو بتاخد سكيل بقى بحدش يسرى ساسيناس حدش يوزينا لون كيد نخيلينا أنا كنا نجار حديقنا حدش يوتجمرنا بقى أو زيلات زناننا خلي أوزينا حدش كن كيدنا تسفن أرزو لنجرس عيبنا يتسوى أتجخجخ بقى قالي أيني أنا بقى أنا سيت ولا عيد الزارة ولا غلط أنا بزرتني
ጥብ ለብለን ለቃላት ቀውየ ለብለን ለኹ ምንም ልዛረበሉ ቃላት ሰባራ ሙሉእ ተለይ ሰምዖ ትልሊ ሙሉእ ሰምዖ ተኾይነ ተስፋ ይገብር ተኾይነ ዘሪኮነ ኣነ ሙሉእ በቃ ሙሉእ የለሰምዖ ሰምዓ ገይረ እና ኣነሲ በለ ደስተኛ ልኾነሉስ ምሳኺ ክራኸብ ከለኹ ምሳኺ ክውዕል ከለኹ ብጣዕሚ ደስታ ልስምዐኒ በቃ ደስ ይብለኒ ከዓ እናበላ ነይሩ ኣነ እውን ኣይ እና ከምዚ መባዓሲ ስኽስ ክንደይ ዓርቅስ ወሲክ ክትበዓሲ እዮም ክንደይ ሰላም ትዛረበስ ወሲክ ክትበዓሲ እዮም ትብሉኒ ከዓ ትኾኑ ኢኹም ብኮሜንት ግን ኣውዮምና ሰላም ፍጠሩ ግደፉ ኢሎም ኢና ኣውዮምና ካብኡ ከዓ ኣሌክስ ይሕርር ለብላለ ሊሊ ኣነ ኣብ ጎኒ ሊሊ እየ በቃ ሊሊ እየ ልሕግዝ ኣለኹ ማለተይ ልተዛረቦ ሕማቃት ልተዛረቦ ነገርስ በቃ ችግር የውሊ ልምታይ ገለታት ኢለ ሸፊነ ልሓርፈስ የብለይ በቃ ምሳእ ኮይነስ በቃ ልልበለንሲ ይደግመን ኣለኹ እየ ማለት እዩ እና ልዛረበሎ ዘረባ በቃ እንዲ ልሰበይትኻ እንደዚ ከምዚ ጌርካ ምንዓቅ ከምዚ ጌርካ ምዝራብ ትይ ኣሌክስ ከምዚ ኢሉ ክዛረብ እዩ ልብሎ ኣይግምተይ ነይረ ሕዚ ግን በቃ ከምዚ ባ በቃ ምሳኺ ክውዕል ከለኹ እየ ደስታ ልስምዐኒ ከምዚ ሲ ሊልስ እንታይ እናገበረቱ ቆልዓ ሒዛ ናፍቲ ደገ ምንቅስቃስ ስለለ ብዙሕ ኣይትወፅለይ ማለት ቆልዓ ሒዛ እያ እምበር ደገ ምንቅስቃስ ደገ መዝንናይ ኢላ ኣብዚ ቦታ እዚ ምኻድ ፀሊኣ ኮንቲ ሊሊ ግን እቲ ቆልዓ ጥንክር ምስበለ እማን ኩሉ ግዜ ገዛ እዮም ዝሰርሑ ዘለዉ ማለት ቆልዓ ሒዝካ ንደገ ምውፃእ ላ ከምዚታት ነገራት ብጣዕሚ እዩ ከቢድ ኣብ ገዛ ስኳ ወድኻ ደቂ ሰቢልካ ትሰርሕ ትኽእል እና ኣሌክስስ ከምኡ ኣይደልለይ ኣዝዩ ርስ ኣይሓስብለይ ከምዚ ዝኾነትስ ልወዲ ናይ ኢላ እኮ እያ ከምዚ ኢላ ሓልያትሉ ምናምን ልብል ርእስስ የውልይ እሳ ግን ልወዶም በቃ ክልቲኦም መኪም ሓደዮም ልወፅሕዎ ልወዲ እቲ ለብኡ እቲ ያለድኡ ንኡ ሓደያ ኣብ ገዝኦም ኩሉ ግዜ ዝሰርሑ ዘለዉ እና ኣሌክስ ከምኡ ኣይኮነ ይለልለ በቃ ወድስ ከምኡ እዩ ወዲ በቃ ልወድና ልደቂ ኢላ እኮ እያ ከምዚ ኢላ ሓሚቓና ሰበይተይ ልወዲ ኢላ እኮ እያ ልጓለ ኢላ እኮ እያ ከምዚ ኢላ ሓሚቓና ሰበይተይ እምበይ ከምዚ ኮንቲ ነይራ ምንም ኣይብሉ ይወዳል በቃ ኣፍትልቶሞች እዮም እና ኣሌክስ ከዓ ሪኦሞ ትኮንኩም ሊሊ ገዛ ስለትውዕል ዝያደ ገደገ ስለትወፅእ ደገ መዋዓል ደስ ኢልዎ በቃ ርኢዎ ላተዛረቦ ዝነበረ ማለት እዩ ካብኡ ከዓ ፅባሕ እንታይ ክገበረላ ትግምቱ ኣነ እርግፀኛ እየ ፅባሕ ቃለበት ይከኣስረላ በቃ ሳየ እምበይ ምንም ካልእ ነገር ዝኾነ ነገር ፅባሕ ተዘጋጂ ኸንዒ በቃ ፅባሕ እየኸነግረኪ በቃ ፅባሕ ናይ ደስታና መዓልቲ እዩ ተዘጋጂ ኸንዒ ኢልዋ ገምቲ እንታይስ ገበኪ እንታይ ሰርፕራይዝ ክገብረኪ እስኪ ገምቲ ኢልዋ ምንም ክግምት ይኽእልካ ካልደልዮ ነገር ብዙሕ እዩ ኢላቶ እና ናደስታ እዩ ከዓ ኢልዋኒ ናደስ እዩ ከዓ ኢልዋኒ እና ንኩላትና ልፅባሕ እንታይ ክገብረላ ኩላትና ኢና ሓሳብ እንታይ ኮን ሓድሽ ነገር ክገብር እዩ እንታይ ኮን ከምፅእ እዩ ንኩላትና ሓድሽ ነገር ይኣትና እኒኦም ማለት እዩ ልፅባሕ ቆፀሮ እና ኣነ ገምተየ እኒአኹ በቃ ቃለበት ይከኣስረላ እምበይ ካልእስ ምንም ወላ ሓንቲ በቃ ቃለበት ይከኣስረላ ከምኡ እየ ገሚተ እኒአኹ ማለት እዩ እና እንድዊ ኣሌክስ ከምዚ እንድሕር ገይሩ ቀለበት ተኣሲረላ ንቤቲ በቃ ብጥዕን ኣይኮነን ዘሎ ብጥዕን ደስ ኣይኮነን ዘሎ ማለት ዝኩሉ ከምዚ ኢልካ ናብ ከምዚ ዓይነት ክትኣቱ ከለካ ካብኡ ከዓ ብህለኹ እኮ እዩ ንሳ እኮ ኣይትኾነን ቀለበት ይእሰረላ ከምዚ ይዝናነ ተደብሩ ተንበርኪኹ ከይዱ እኮ ሊሊ ልኸልምና እዩ ሕዚ ግን
نليلي يجانا نلخو نليلسي بقى يحرر له عينه تقول صرح اللنبي فوتيوك حدث يلقوي خوني تسرح له أنا ده حرس كان ناس حيو صرح لنجر كان ناس حيو أستوعيله تتحسب ناك أصلا حويرنا نرينا أنا قمي تزلق عليك عصر الليل على نجري